በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም እግዚአብሔር ምስኻትኩም ይሁን። ኣነ ለዓለም ኮይንኩም ትከታተሉና ፍትዋን ስድራና ከመይ ቀኒኹም ከመይ ፀኒሖም ኣሜን። ናይ ኣምላኽና ቅዱስ እግዚኣብሔር ኣምላኽ ስሙ ብኣና ብድኹማ ፍጥረቱ ዝኸበረ ዝተመስገነን ይኹን። እንኳ ናብዚ ቻናልና ብሰላምን ብፍቅርን መፃኹም። ባርከስ ፍትዋን ስድራይ ኣብ ናይ ሎም ማዓንቲ መርሃ ግብርና ድማ ናይ ባሓቂ ሓሳባት ክመሃረሉ ዝኽእሉ ከምቲ ቅድሚ ሕጂ ብተኸታታሊ ነምፀልኩም ዘለና ዝተፈላለዩ ኣሕዋት ታሪኮም ወይ ከዓ ናይ ሂወት ተመክሮኦም እንዳዓለሉና ሂወትና ክንፍትሸሉ ካብኡ ድማ ተማሂርና ናብ እግዚኣብሔር ክንቀርብ ብንስሓ ሂወት ክንመላለስ ክገብሩ ዝኽእሉ ኣዝዮም ኣብ ደቂ ሰባት ከምዚ ዓይነት እውን መከራ ኣሎ ድዩ ፀላይ ዳቢሎስ ወይ ከዓ ፍጥንቲ ፀላይና ሰይጣን ብስውር ኣትዩ ብስውር ኣብ ሂወትና ብዙሕ ዘጥፍኦ ጥፍኣት ማዕረፍ እንደዚ ድዩ ክሳብ ዘብሉ ወይ ከዓ ከብሉ ዝኽእሉ ታሪክ ብተከታታሊ እንዳምፃእና ብዙሓት ሰባት እውን ትምሃሩ ኣለኹም። ሎሚ እውን ምሳና ዓመተ ማርያም ተረኪባ ካብቲ ናታ ናይ ሂወት ተመክሮኣ ገረ ነገር ርግፀኛየ ብመጀመርያ ዓመተ ማርያም ካብተይ መፅኤ ታሪከይ ሰባት ወይ ከዓ ተዓዘብቲ ኩሎም ስድራ ቤት ብእምነት ንቑሑ ታሪከይ ወይ ከዓ ሂወት ተመክሮይ ኣካፊለ ካብቲ ናተይ ታሪክ ገለ ነገር ክመሃሩ ክእል እዮም ኢልኪ ናይ ባሓቂ ናብዚ ምምፃኺ ብስም እግዚኣብሔርን ብስም ኩሎም ተከታተልቲ ናይ ዘተናል ተመስግነቲ ይፈቱ እንቋ ድሓን መፃኺ ኣሚን። ፃዕዳ ፀናሕኩም ኣሚን። ብጣዕሚ ዘመስገን ዝዕድ ስለዝሃብካኒ ብጣዕሚ ዘመስገን። ኣብ ሓቂ እግዚኣብሔር ይመስገን። ብቐፅታ ናብቲ ታሪክ ኢና ክንፀግር። ዓመተ ማርያም መን እያ? ዓመተ ማርያም ኣበይ ተወሊዳ? እቲ ናይ ፀላኢ ሰናይ ፈተና ካበይ እዩ ዝጅምር? እስቲ ኣለና። እሺ፣ ኣነ ዓመተ ማርያም ድሓ ዝተወለድኩላ ኣብ ሰንዓፈ ኮይኑ ሰንዓፈ ተወሊዳ ውዓር ማለት እዩ። ናተይ ታሪክ ሂወት ጅምር ካብ ህፃንነተ ጀሚሩ ዝጅምር ማለት እዩ። ገና ህፃን ከለኹ ናይ ቡዳ ዓይነት ተበሊዐ ማለት እዩ። ህፃን ገና ሓደ ዓይነት ከይገበር ከለኩ ማለት እዩ። ካብኡ ጅምርቲ ናህተይ ማለት እዩ። ካብዚ ጀሚሮ ክሳብ ሕጂ ከዓ ብናይ ፀላኢ ሰናይ ፈተና ድማና ኣለና ማለት እዩ። ሕጂ ናህተይ ጅምር ካብ ህፃንተይ ጅምር ታሪክ ሂወተይ ህፃን ከለኩ ማለት እዩ። ከምቲ ወላድተይ ትዕለኒ ምስ ጓል ሓትና ኮይነ ማለት እዩ። ስጓል ሓትናን ኮይና ኣደይን ሓትናየን ኮይነን ክልተና ተመሳሰሊ ዕድመ ኢና ነርና ዕድመ ወልዳናና። ሕጂ ክዳን ከብላይለ ምስከዳ ክዳን ከስፍያለ ምስከዳ ናብ እንዳሰርቶ ከስፍያለ ምስከዳ ኣብየን ሓንቲ ሰበይቲ ንክልተና ትበልዐና ማይት ቡዳ ኣውሪዳናና ጡብ ገለ ከጡዋ ናምስናኣሽቱ ከለክን ማለት እዩ። ካብ ሓደ ዓይነት ሳይመለአና ህፃውንቲ ከለና ሓደ ዓይነት ዓመት ሳይመለአና ሕጂ ሓዝለናና ናብ ምስከዳ ማለት እዩ። ክዳን ክቆርፃለ ምስከዳ ከጡዋና ኢለን ኣውሪዳናና ማለት እዩ። ከምቲ ደቂ ኣለኒ ኣብ ውሽዑ ሓንቲ ሰበይቲ መፅያ ንክልተና ትርእየና ማለት እዩ። ንዓይ ርኣት ምስቕ ኢላ ወይ ፅቡቃት ኢላ ርኣት ምስቕ ኢላ ነተጓልሓትኒ ግን ኢዳ እግራ ክንገዳ ድሕስስ ተብላ ማለት እዩ። ካብኢና ሽዑ ትኸይድ ማለት ትፈልጦም ድያ ኣይትፈልጠኒ እያ ንስን ከቆርፃለን ግን ኣይፋለጡን እዮ ኣይፋለጣን እየ ንሳን ክቆርፃለን ክዳን መፅያ እቲ ያኻ ብኸም ማለት እያ መፅያ ሕጂ እቱው ኢላ ከምቲ ኣደይ ወላይ ተይትዕለን ማለት እዩ። እቱው ኢላስ በቃ ርኢ ምሰበለትና ከምኡ ኢላ ወይ ፅቡቃት ኢላስ ንዓይ ርኣት ምስቕ ኢላ ነታ ጓልሓትነይ ከዓኒ ከምዚ ኢዳ እግራ ገለ ከም ገርሒ ዝተብላ ማለት እዩ እታ ሰበይቲ ማለት እዩ። ካብኡ ከምኡ ኢላ ትኸይድ እንታይ ከምዝገብረ ከምዝመፀ ትንዕ ከምኡ ኢላስ እቱው ኢላ ምችን ከምኣ ግብላስ ምልስ ኢላ እታ ሰበይቲ ማለት እዩ። ምሳ ግን ኣብ ከፍ ኢለ ኒአ ጡዋና ነይረን ናብኦም ካብዚ ናሓር ብጣዕሚ ንሕና ንሕምም ማለት እዩ። ተለይ ኣነ ብጣዕሚ እየ ዝሕምም ማለት እዩ። ደቂ ክንደይ ትኮና ነርኩም? ሓደ ዓመት ሳይመለአና ኣሽና ፃውንቲ ኢና ነርና ሓደ ዓመት ሳይመለአኒ። ሕጂ ካብኡ ብጣዕሚ ንሕምም ማለት እዩ። ብጣዕሚ ንሕምም ኣነ ብተለይ ብጣዕሚ ይሕምም ማለት እዩ። እታ ጓልሓትነይ እታ መሓዛይ ማለት እዩ ኣይዶም ጌትን
شعو حيمو حيمو ميتا كم اوكي حاجة بقول حط ناي ولتي أنا جن بقى حساب بقول سلست عن الزخون ما لديو كحزلني أدي أي بول أي تف أي بقى حزلني حساب بقول سلست عن الزخون كحزل أي بول تعمل شجراني الحمام ما لديو أنا رقم كل ما بديو بهذا هو بقى طالع لا تعند بهاي رفقكم قاون دحر ما لديو بقى قاس قاس سلست عن الكساب زخون تعند بهاي رفقكم على لا ما لديو كاو كم زين عم بلنا خلنا جن أمونغو ما لديو زين عباس بيتي زين بدنا إيه يريان ما يتدينا تمارس يريان نيرة تعمل لو تسي قبل لين تحمام ما تعالى لو تسي إنه مالتي كون تاي بلا أن البي مالتي أدي نشتيا بنشتيا على أول داكنا نشتيا كم زبك تعمل حي من رأيت من قاله خمس نايكا زبك إن شاء الله ما نشوف بك أصلا تروح تجينا عمري أي ما نشوف كتفتن أي كتبن إن شاء الله تعالى تروح تجينا نشتيا بنشتيا بنشتيا على أول داكنا جي تنسبيتك عباس سبيت جني ما تسأل شو وقت ولا سافر جزء على حسب أمير خبرتني بلا أو أو لو تذهب هالكوس إن لا ترى ممكن قبل قالت له ما يتدك أبدا عند شجرة أو تجني عفوا أنت بلن وموسي ترى أمك ولا عاخ موتة كنت نعبي نخت موتة ما كنت الحادث فلا تعلمون نوادي نواخ حزك خيدي دخلنا الكوس تفوسط هوايلو دابنا تنقال حزك متخيم ونجد دعم سشجر فحمامان فلأت ولو زلتنا تنقالي أول فلأت ولو زلتنا تنقالي سبحان الله ناو حزات متخي حزنا نخدا ما يتم سعبا سبيتي حزنا نخدا قاوشعتي زيت أمبالي اتو بسولت قوال زو قوالي لما نخدا لحمة سخي لا نديو معنا يتيب اشياء زو قوالي لما نخدا لحمة سخي العاب سرعي سنحوا نجس نعاخد نخدا لخي لأنا نأكل نس نزو العاب عن حمد الشجرات مني تولو مالتي أو ردي أسكيلا توردين مالتي مسرائيل نشعو أوي زو العاسي توقيا كنجلس كان كم زي أبو تخم جاز جلس بيته وجي أتخيدا يبلع مالي تحجي أما أنا طاعتي تقرار تزلة أما عن طاعتي أما أنا طاعتي أزلة أو خويني تعم تقرار تزلة زوالي كم زي لي وجي أتخيدا تين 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 هي هي تزارب تكلا يسوي تزارب لا هي تزارب تكلا لازم أبزخن فاتو زاتك كونت حوا أعتقد أنك أعرف كيف كذا أستفاد لا سلا تفاني يكونك أنت رخص من فستهم رخصات من أفتح سلسلة نابو أتيم أنت لازم تلازم أنتي إنفورميشن سلسلة قبل وده قبل أسوف هلا سلسلة فانا يكون أصلي أنا بحكي هنجي قام إبلا مالتيو أديك عشر واي هو كان زعلة هو متأني راسي بيت هو جاي تطلع كاو فاميلاش عند هذا زخنة كتاب قال هو قال ما نقولت إزلي مالتي شو عاتم معتي أكم جاري كرسان أتأمل غياب مالتي شوعت معنتي كان زي أزبيت بيت كريستيان كيك أتم ضيع أحس بيا ما نشوفه ما نشوفه أحس بيا بلا زخون كتاب قال خايه بقى هو تخيل مانيتي عباية كان لا نبي يدي مانيتي مسانة الجيم كلاتنا كتحزنا ناس ما نشوفه تخيل مانيتي نتوجي نجير واي بتعامل خبر تعايم برتع واي كجيم كيت قارص الله شوعت معنتي جدنا أتم ضيع أحس بيا ما يبغى هجت سب عشان تجي وانا بدي سب كورتوز اللو أنقال أي نبي صلوات كيلو قبل كهلو أنت هي بكاي كتاب هي وين دقيم تجيبه كتاب هي هو أنتي سؤالي هو أنا بسبب الكتكار وخلهم كم تحاول يفتتي زكوم من زت على قريب من هذا نبي زاي الكتكار وخلهم سي زاي من فواسي محارم مخان يفتتي بس أنا الكتاب هي هو أو جزاكم كافت أمطوي نجركم على ما تجي كل تناجر كافت جاتو تيام بحالي سلمات بحاسب كنبر أي كلوني Yeah, أجي؟ أوه. لك زعير نسيت عنك بحسب إذا لا يتفنيها. كم من عقولو؟ كم تقدس قلب لنا؟ أي وعي أي زحوت سلسلة كاس كاب عفين في لكانه كوفي لكانه كوفي لكانه. سلسلة أي وعي أي زحوت كونه يوم زدري. بزي تجمعه هنا كتابه هنا. كي دو خاص أبدي لك ما لك. سمكي نظر في دار أصله نظر. أجي؟ نحن سلو نعطم نعكزامير سوات نتفقه هذا زيتك أمور نسابات بشكوه دو انبار أقوال عيب نعطابات هيد إليكا سو نعطابات نعكزامير عقل قال سلزبونا عيقونا نعطيون أحوات بزوحة سوات كم سلتودوني نحن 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 كتاب كم تقمت قبرك ما لك؟ يا حكي. قبر مكان. كم ندي حجوا من قرا كتاب يبي ونب ما نشوف تبيعي لعز الله ما نتيو. كتاب قلنا لي. كم من شعور شعاته مع التي حتى قد
ግድን ክብርታ እዩ በርቲ እዋልቲ ግን ከይተቋርፅላ ገሊ ብሎ ማለት እዩ ኣደጋ እሽላ ትኸይድ እቲ ማንጨሎት ማለት እዩ ሸውዓተ መዓልቲ ምስ ኣዘዘለ ሒዛት ንትኸይድ ማለት እዩ ምስ ዓባየ ሒዛት ንትኸይድ ኣብ ሸውዓተ መዓልቲ እዚ ትኸይድ ማለት ሒዛት ምስ ገለ ሽዑ ከምቲ ዝበለ ብጣዕሚ ይብርትዐኒ ማለት እዩ ብጣዕሚ ብዙሕ ነገር ካ ይወፅለይ ካብ ማለት ብውፅኣት ብተምናስ ዝገለ ብዙሕ ነገር ወፅለ ማለት እዩ ግን ሸውዓተ መዓልቲ ኣይመለቕቶ ኣይመለጥኒ ምክንያቱ ብጣዕሚ በርቲዕኒ በቃ ኣብ ኢዳክሞታ ደለ ብጣዕሚ በርቲዕኒ ካብትነበሮ ካብቲ ዝነበረት ብጣዕሚ ስሚ ብጣዕሚ በርቲዕኒ ማለት እዩ ሽዑ ብጣዕሚ ፈሪሓደይ ማለት እዩ ቃልዓስቃትላይ ደልዩ ካብ ቀደሙ ከገለታትላ ሽዑ ከይመለአትኒ ግን እንታይ ልዋ ነሩ ተመለስኒ ኢልዋ ነሩ ተመለስኒ ኢልዋ ነይሩ ሽዑ ከየመለአትኒ ሸውዓተ መዓልቲ ከይመለአት ማለት እዩ ትምለስ ማለት እዩ ትምለስ ካብኡ ትምለሶ ሸውዓተ መዓልቲ ከይ በለት ምስ ትኸይድ ሞኒ ሽዑ ኣብ ሸውዓይ መዓልታ ሽዑ ትኸዶ ማለት እዩ ከም ዝወደት ማለት እዩ ትኸዶ ምስ ከደ ሽዑ በቃ ሓንቲ ከይተዛርፈ ተኸንክ ዘይመልእ ክላ ገሊልዋ ተኸንክስ ዘይወዲ ሸውዓተ መዓልቲ ተኸንክ ዘይጥምቅ ከሎ ከይተዛረበት ከላ ማለት እዩ ሰንዲዳ ሽዑዎ ኣነ ዳ ከምዚ ዘፈሪሐ ብጣዕሚ በርትዖ ቃቢደ ክትሞተ ንደልያ ገሎ ሞ ነገረክ ነረ ንዲጋታ ስሉ ዝኾነ ክታብ ገለ ሂቡ ነገና ይሰዳ ማለት እዩ ካልኣይ ግዜ ካልኣይ ግዜ ዝተመለሰቶ ማለት ተመለስ ማንጮ ምስተሓፀብኩስ ማለት እዩ ካልኣይ ግዜ ተመለስ ንለዋ ነይሩ ካብኡ ምስ ከዶቶ ካልኣይ ግዜ እዩ ካልኣይ ግዜ እንደገና ከ ክታብ ይውሰድዎ ማለት እዩ ካብኡ እንታይ ኮይና ንድሓን ኮይነ ኣብቲ ነበርኩስ ሒሽኒ ማለት እዩ ድሓን ኮይነ ጉብዝ ማለት እዩ ሽዑ ኣዳማይ ክፍሊ ዝጀመሩ ክኻነ ዓይነይ ካ ሽዑ ትሓዝ ማለት እዩ ናብ ዓይነ ተሰጋጊሩ መንፈስ ኣይወፅን ይኮረድ ኣሎ ዮ ሂወተይስ ኣለዩ ወፀ መንፈስ ብቃል ነገር ዝወፅ ኣይኮነን ብክታብ ወድክታብ ዝወፅ ኣይኮነን መንፈስ ሕጂ ናብ ዓይነት ካ ዝሰጋገ ማለት ዓይነይ ካ ሸወጣ ክመሃር ኣይከኣል ብጣዕሚ ክልተ ዓይነ ድኽን ኢሎ ማለት እዩ ክመሃር ኣይከኣልኩን ብዒንትካ ብጣዕሚ ይሽገር ማለት እዩ ካብኡ ዓይነይ ከምኢልካ ብጣዕሚ ይሓሚ ማለት እዩ ዝኾነ እንታይ ዝበሃል ኣይገበሩለይ ሽዑ ባዕልካ ይገርከኒ ማለት ዓይነ ብቃልካ ናብ ጎበስኩ ከይድ ሽዑስ ቀዳማይን ካልኣይ ክሩና ከተማርኩ ኣብ መበል ሳለሳይ ክፍሊ መበሳሳይ ክፍሊ ምፀፅሕኩ ሽዑካ ከምዚ ክብለካ ከለኩ ግን ብጣዕሚ መትሓዚ ይባህ ይብለ ብውዒ ማዓት ነ ምስ ደጋዕሚ ሸግረ ብዋዒ ማለት እዩ ግደፊኖም ይሰምዕ ኣገለ ይሰምዕ ክድዩ ናብዚ ኣይትክድ ተሎም ናብዚ ሕጂ ናብ እዚ ኣይትግበር እያ እንተዳ ኢሎም ይገብራ ናብዚ ኣይትክድ ተሎም ይኸይድ ናክቶም ኣንፃር በቃ ጠቃለ ይሰምዖም ኒ ስጋ ማለት እዩ ብጣዕሚ ውዒት መትሓዚ ባሃ ይነበረኒ ከምዝና ሽዑ ሳንሳይ ክፍሊ ናብተገርኩ ናተምሃርኩ ከለኩ እንታይ ዝበሃል ካብ ሕጂ ንኣብ ሰንዓሲ ሕጂ ግንባገለ የለን ማይክነብ ኮይና ካብ እንታይ ዝበሃል ናነምፅእካብ ዒላ ኢና ማይ ነምፅእ ሕጂ ሓጋ እዩ ነይሩ ክረምቲ ተኮይኑ እቲ ዒላ ስለ ድመልእ ድሓን ኣያሸግርን ቀጥፍ ካምላምልከ ክተብል ትኽእል ኢካ ክረምቲ ግን ይፍልፍል ስለድኾነ ብዙሕ ማይ ኣይርከበን እዩ ቀስ ናብልካ ይፍልፍል ስለዝኮነ ብዝሕ ሰብ ከ ኣሎ ብዙሕ ማይ ኣይርከበን እዩ ክረምቲ እዚ ሓጋይ ማለት እዩ ናይ ቀደም ናይ ጢልያ ዝሰርሐ እዩ ብጣዕሚ ክውሽጥ ማዕት ትዒላ ኣስከላስከላ ኣለዎ እዩ ምእተዊ ኣወዳት ኣትዮም ገለ ማይ ቆድሐሞዎ ዘምዓቅም ዘለዎም ዓበይቲ ማለት እዩ ሕጂ ናብ ስዑ ረብዕ መዓልቲ ኣይ ዝከረአ ትርሳዕኒ ረብዕ መዓልቲ ኣነ ናይ ምሸት እዩ ነረ ትምህርቲ እቶም ናይ ንግሆ ትምህርቲ ክመፁ ተማሂሮም ገዝኦም ክምለሶ ኣነ ከዓኒ ናብኦም ንክእል ከም ናይ ምሸትካ ትምህርቲ ንክንከይድ ኣብ ሰዓታት ነይሩ ሕጂ እንታይ ትለኒ ደይ ኣተቋልዓ ትለኒ ንዕ ሕጂ ተቀራረቢ ትምህርቲ ክትከዲ ይኽእል ትለኒ ማለት እዩ ኣነ ከ ስምዓያዶ ማይ ከምፅእ የብላ ኣቶ ትምህርቲ ሰዓት ኣኪልኩ ንድ ናበይ ማይ ከተምፂ ንዕ ሕጂ ከይደበጃ ክገታ ትለኒ ማለት እዩ ኖኖ ማይ ከምፅ ኢለ ይኣብያ ማይ ከምፅ የለ ናፍቲ ዒላ ይኸይድ ምናእስ ምናእሲካ ንእሽ ሓዊ ሒዜ ብሓንሳብ ንኸይድ ማለት እዩ ንኸይድ ናብዚ ዒላ ምስ ኮድኩ እቲ በረኻ እዩ እቲ ዕላካ ብጣዕሚ በረኻ እዩ ምስ ኮድኩ ሽዑ ነፍሰይስ በቃ ይርድአን ነሩ ከም ገለ ኮይኑ ገለ ስምዒት ዝስማዕ ነሩ ወይ ዋዒ ኣሎ ቆልዓ ስለዝኮንኩ እምበር ገለ ስምዒት ኣብ ነፍሰይ ዝስማዕ ኣሎ ሕጂ ማይ ክቐዲሕ ኢለ ምስ ጀመርኩ ኢዳዊ ገለ ቀጥቀጥ ኢለን ጠቕላላ እቲ ገመድ ስክሑ ዘይከኣል ቀጥቀጥቀጥ ኢለኒ ማለት ብጣዕሚ ቀጥቀጥ ኢለኒ ካብኦም ክቐዲሕ ለምጀመርኩ ገና ክጀመርኩ ከለኩ ነቲ ከምዚ ሕጂ ነቲ ዒላ ከምዝካ ድኒ ከኒካ ትሪኦ ነታ ዝበሃል መገል ክሰዱ ከለካ ናፍቲ ማይ ክሰዶ ምንታስ ድንልካ ኢካ ትሪኦ ሕጂ ከም ድንል ክሪኦ ከለኩ ናፍቲ ዒላ እንታይ ክኮነኒ ይዘረኒ ርእሰይ
ንዘረን ሽዑ ነዛ ታይ ዝበሃል ነዛ ግመት እዩ ስንድዋ ማለት ታቱ ከምግልቲ ኣታቱ ታቱ ኣብ ክልተ ዓበይቲ ሙስሊም ነይረን ኣዋል ማለት እዩ በትናሕትን ገይረን የውፃለ ከም ናሕቲ ማቅትሒት ነገር ማለት እዩ ገረን የውፃለ ንሶ ፃለይ ካልኣይ ግዜ ከኣታኣት ውን ከምኡ በቃ ዓዳ ሳይክ ነብሰ ቆረ ቆፃፀሩ ሳይክ ብጣዕሚ ረዝረዝ ዝብለን ዘሎ ነብሲ ካልኣይ ግዜ ከምኡ ቅድሕ ምሰበልኩ ተኣትወኒ ካልኣይ ግዜ ማለት እዩ የውፃለይ ከ ንሰ ሽዑ ምሰው ፃለይ ንሰ መልየ ንኸዳ ኣነ ከ ክመሊ በ ሸሓን ክትመፅእ ምስኣ ኮይና ናብ መላእና ክልና መበል ሰለሳይ ሽዑ ተኣትወኒ መገለል ማለት እዩ ንሳተወ ትንሽዑ እታ ውታ ጓል ዝመፀት ማለት እዩ ኣንስ ኣውፅአ ክእልን እየ ትብለኒ ከመይ ገይሩ ዳኣ ሞ ክመልእ ሕጅዳ ግልላ ድሓን በዝናቲ ገይሮ ሞ ክመልእልከ ንስኪ ድሓን ክድመልእ ክ ትብለኒ ዋ ኣዶክታር መንዲ እዚ መገለል ናብዚ ገዲፈ ይኸይድ ገታ ትብላ ካኣት የብላ ካኣት ስለ ዝርኦም ዘለኩ ዓበተ ወዳ ካኣት ስለ ዝርኦም ዘለኩ ናብቲ ውሽጢ ካኣት የብላ መሳለል ኣሎ መ ከመይ ገር ክትኣት ትብለ ንስ ቆቅልዓይ ከመይ ገር ክትኣት ኖኖ ካኣት እያ ንቆላ ግደፍና በለትኒ ኖኖ ካኣት የብላ ማለት እዩ ኣብያ ተቀዳመይቲ መሳለል ሕዝ ምሰበባ ተቀዳመይቲ ኢድካ ሒዝካ መበል ካልእ ትካብካ ትረግፅ ሕጂ እቲ ቀዳሚ ብኢደይ ዝሓስባ እንታይ ኮይና ንቕንቕ ትብልያ ምጅምርታ ማለት እዩ ሕጂ ከምዚ ንቕንቕ ምስለትን ምስቲ ነፍሰ ረዝረዝ ይብለ ብጣዕሚ ይስማዓኒ ኣሎ ሕጂ ንቕንቕ ምስለትኒ ይሰዳ ምስለድካ ሽዑ ናፍቲ ዒላ ያ ናፍቲ ዒላ ሽዑ ስድ ምሰበልኮ እዎ ናፍቲ ዒላ ወዲቃ ኣብኡ ብጣዕሚ ብዙሕ እማን ዘሎ ብጣዕሚ ዓበይቲ ዓበይቲ እማን ዘሎ እታ ማይ ሕጂ ከመይ እስከት ዒላ ሕጂ በዚ ፍርቂ እማን ሓጋይ ስለዝኮነ ፍልፍል ስለዝኮነ በዚ ፍርቂ ከዓ ማይ ሕጂ ርእሰይ ከምዚ ስድድ ምሰበልኳ ርእሰይ ምስ ዘረኒ ካብኣ ኣየርደአኒ ዝኮን ኣብ ስመራይ ነፍሰ ርክበ ሓሊበት ማለት እዩ ሕክምኒ ጠቀለ ሽዑ ክብላይ ክኣልኩ ካብኡ ከምኡ ኢልና ነብል ካብኡ እንታይ ኮይነ እቲ ብነብሱ ተኣምልካ ተጥፍእ ክብለኒ ድዩ ናይ ሞት መንፈስ ኢልና ሕጂ ዚ ግዜ ዝፈታተለኒ ዘሎ ሕጂ እቲ ርእሰይ ናበይ ኮይኑ ናፍቲ ማይ ርእሰይ ካብ ክሳደ ላዓል ወላ ሓንቲ ዘይተወቀቁ ክገርና ወላ ገፀሲ ዝኮነ ዘይተለሓፀፅ ከምቲ ዝወደቅኮ ማለት እዩ ካብ ክሳደይ ንላዕሊ ናፍቲ ማይ ወዲቐን ካልእ ኣካላተይ ከዓ ናብ እምኒ ወዲቀ ማለት እዩ ናፍቲ እማን ወዲቀ ሕጂ እቲ እንታይ ኮይነ እቲ የማኒት እግረይ ሰለፈ ማለት እዩ ስበር ሕምሽ ኢላ እዚ ኣፍ ልበይ ብሙሉእ ይውቃዕ ደመ ዘምስ ብኣፍ ካብ ኣስመራ ካብ ሰንዓፈ ክሳብ ኣስመራ ኣብ ኣደቂሕ ንዕረፉ ኣብ ገለ ንዕረፉ ንዕረፉ ማለት እዩ ናይ ሓይሊ ገለ ናገበሩለይ ካብኣ ክሳብ ኣስመራ ብደኣፈ ደመ ዘውፅእ ነር ጠቅላልዩ ካብኡ እዛ ጓል ኮሚኖም ምስኣትኩ እውኢላ ኣብ ነሩ ቆልዑ ውዒት ስለነርኩፍቲ ከባቢ ብጣዕሚ ስለዝፍለጥ ከምዚ ኣታይ ተባሂሉ ከይዶም ገዛ ነጊሮም ኣብኡ ዝነበሩ ስኮፕል ነሮም ስሓቲ ዝምሃሩ ካንሸሎና ገፊሕ እዩ ስኮፕል ነሮም ካንሸሎስ ገፊሕ ኮይኑ ብዙሕ ተሓሪት ኢና ሕጂ ስኮፕል ነሮም ኣብኡ ንሶም ይመፁ ክልተ ኣሕዋትዮም ክልቲኦም ኣትዮም ተሓደ ተሓደ ሒዝልዎ ወፅኦም ማለት ካፍቲ ዒላ ካፍቲ ዒላ ውፅኦም ሽዑ ሕክምና ይወስድሉ ማለት እዩ ኣብ ሳለሳ ክፍሊ ከምዚ ዓይነት ፈተነ የጋጥመኒ ኣብ ክሽዑ ናብ ንክሕከም ማለት ክልተ ዓመት ይወስድለ እታ እግረይ ጠቃለ ሓንሽሻያላ የማኒት እግረይ ማለት እዩ ካሊእ ኣካለቲ ኣፍ ልበል ብምኡ ተሃሪሙ ማለት እዩ ክልተ ዓመት መ ወሲድለ ሳለሳ ክፍሊ ብከምዚ እየቋርፆ ማለት ትምህርቲ ሕክም ንሓደ ብከምዚ የቋርፆ ክፍሊ ናተማላለስ ክሽዑ እግረይ የብል ማለት ይሕከም ማለት እዩ እግረይ ሽዑ ፅጎና ሕድዕ ንእሸይ ስለነበርኩ ጓል 11 ዓመት ገለየ ነረ ሽዑ ንእሸይ ስለዝነበርኩ እቲ እግረይ ቀጢፉ ሓዊለ ፃዕሪ ነሮ ማይርስዓም ነሮ ካብጣዕሚ ነቀባጥሩ ገሊኦም ዘምሽቲ ንእሸይ ሞ ዝነበርኩ ገለ ነቀባጥሪ ገሊኦም ዝሕኩም ነሮም ናተመላለስ ክልተ ግዜ መጥባሕቲ ገይሮ ማለት እግረይ ንኮኑ ሽዑ እግረይ ይሓዊ ማለት እዩ ሓኒ ዘለካመስገን ማለት እዩ ኣብሳሳ ከምዚ ዓይነት እንትን የጋጥም ማለት ሕጂ እቲ ናይ ሞት መንፈስ ካበይ መፅኡ ዝብል ሕቶ ተቢሉ ከዓነ ዝተወራረሰ ካብ ወለዶ ናብ ወለዶ ካብ ወለዶ ናብ ወለዶ ዝተወራረሰ ናይ ቤተሰብ ዛሪ ዝክሉ ዝገብ ዘሎ ማለት እዩ ሕጂ ኢና ንሕና ንፈልጦ ዘለና ብዛዓዲ ምስ መፀና ምስ ነቃሕና ኢና ሕጂ ንፈልጦ ዘለና ማለት እዩ ናይ ሞት መንፈስ ከዓ ካበይ መፅኡ ምተልካ ካብ ኣደይ ማለት እዩ ካብ ዳቦ እንዳደይ ማለት እዩ ካብይ ካብ እንዳ ዓባይ እዩ ዝመፀን ዘሎ እዚ ናይ ሞት መንፈስ ማለት እዩ እንዳ ዓባይ ሕጂ ዳቦኣ ማለት እዩ ብጣዕሚ እንትን እዚ ከምቲ ወለደይ ዝዕልናኣነ ህፃነ ነረ ቲ ግዜ ሲ ወንሓንቲ ዝክረኒ ዓባይ ኣይፈልጣኒ ነረ ያ ስትል ክሳብ
كمز لا كانتي تي طوق على كل خلنا قالوا لي مثلا نيره جن ايز كراني شو قال عندي عباي ايز كراني كذا ما يجي شو حجي ناي ني عند عباي جن يا عباي جن بتعني ناي موت نفس يرو ما لجي انت هاي جوجل مير مثل كان نتوم عند عب عند عباي انت هاي جوجل مير بتعني هفتا ما تي مفتا عادي تم هفتو مير نيرو جن اتزارو انت هاي جوجل مير امرعو امرعو معناته انت هاي جوجل مثل كان نتوم دقم نقطل امرعو مرعو معناته مستوى الدي مستوى الدي مرعى مالتي مرعى مستوى الدس قربك يتصرحوا يموتوا بك مرعى قال مستوى الدي مالتي جنابنا كم زلا من الصبح انت راخينو تمرعى نزل مو عاد ميت بحد يوم الله كم زمرعوا مالتي كم هذا جزء زي كله بدا اول كان حاجه زي ده عند عبايش ده بايز كم زلا كم ده بان عباي مالتي بين نوبسي ادي كم زلا مالتي اجيت الموت زلوس احواتيهم مالتي تفاتاتارس الموت زلوس احواتيهم نمت احواتيهم تم الموت زلوسي احواتيهم احواتيهم هو فحد قال عندي احواتيهم احواتيهم غير ما كاز اني عباي ابا عند عباي ابا زخن زلت مبلسل سايز زخن زلو امرعو معاتي امرعو معاتي مستوى دي اخلاها يستقبل شعور مرعانة تبلغو اللي ابقز وميت وخادر وندقاسم مالتي انا اصلا حاجه مالك انت زعل الناس درانا ما يتقن ازخ بلاك بتعاني ادي روي منفس نيروا مشنا انا اي بلون ينبر اي ذكرني حصان يرمل كنت ديت علن مالك بون تقبرت لا دربشا فتنيا صفه تعمل عباك وي ساعدي عباي عباي صفه تعمل اتفتو دربشا اتفتني عبي بون قبرك لا دون كبر كله اني كل نجر كتصففالو ست خمس نسالو عندها بقول له كم سرعه شعون احنا انا دغوت انا نبا كن راي انا ورجونا دغوت انا نبا طوالت تدوي لا ثاني حكي اوكي دغاميو كم انت تعول تصني بون كتب لي حقلا او بون كتب لي حقلا انت ازي دجمرت انا كتصفط فطيح بتعمي تصفط فد عبايه مالتي صفات فتي ابون كتف اللحكه لهاني والعن وطينا غزاي يصفف 60 نسنس امبابا قلو نصق كاو بنسكه مالك خمس سرعه تبيلو بقى تورو زحلو يتبون كفلح كلس بتصفات بقى على سكر بشبلون كوميتي نحتا تعزب تزي كوينو يبلاي يقرعي تحمت حد تعاني زقرع كوم تزي قرا وي كوم بتصفات تتزح تزح ذاتها كوم بتصفات تزي قرب لا وي كان احنا متينا امو وتر عربشنا قله قام يزغرا انا عباي حجي يرو يتعب هاميرو قام يزغرا انا عباي قام لنا شو ني انا عباي مالتيو دوبا اذا ما فسز على ما يموت نفس مالتي عب سدروم عب مرعو مرعو معاتي زغرا لو ميرو مالتيو حجي لا عند عباي ثاني بزمت مالتي انا عباي تورارش تني يموت نفس مالتيو لي مت انا عباي مت كاونا بنا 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 ما قالك نفس نعشعو أبساسات فليل بهم تفاتاتين الله نعود يعنى مالاتي غير ما كاتب إلا زوض وزاءاته مالاتي كلتا قلعو أتنيرون كلتا قلعو أتنيرون بعمي مالاتي كلت يوم يتمين أفتعيلا نفتعيلا مالاتي تحادة ما يزمون أكرم تنيرو آتو أو ميتو خلايا ثاني كان حاجة ينيرو قد اتئمي بروسو سلاز عالبي اتئمي رخيبو رؤسو أصوم من أيت أنحن مالاتي أصوم من ميتو أستعيل هذا أطلسي يموت بتعامي أنتم جزاك تجري مني. قال عز يستول عن جرال الله بك أتي عين إحنا أرجع إلى زي أزاته وكو زوات إيران صار من جلي الجرال بتعامي جزار أستعيلاسي أستعيل هذا أطلس يموت أميرهم أنا جن عم خمس جن تعرف مالتهم كابزي بس على سكلي تاني مخلص بخمسة فتح تاني مالتهم كم زعل بس على سكلي الحمد لله يكاد مني كاو نبنان خير ساسات في داية تاريفة روعي كفلي يدوك من داقنا ساسات كفلي روعي كفلنا كان خير حمشات كفلي وانا لكو زي حجي عبتمرتي خير نعبنات حجي عبتمرتي زو حسابات داقنا حماق كوينوهم يلوم قد قد زبروه مالو مالت عوشتي زلو مخنات مسألاسان لاي هايكونن كتمهار في نزاع مقبسي نمنتاي باليقها ايدو نحس ديو ما عارف ان ذي بتعامل كفو يمو ابتمرت خاني نيركي مالت ابتمرت ما تعالى الله ولا حان تردن حارة دمر حارة خمال بسم دي دي قبل عني ابتمرت مالت
بخمس حجي اخواتي لو انا كنت معباية ما نديو لا تحفتي شعور معباية حفتي لا معباية شعور ما نديو تردني زي حالة المولى حالة زي تردني منين ولا حانتي شعور تحتني ابين تملس تعال لا يجير رسي فيزو تعال لا حانتي اردني تمرتي تعال لا تعال لو حانتي اردني بسي لي كنت عايز بهمزو كمين نحلف النيران كمان دي كوا ما هبل كان نسفة تاخدهم قرية دراكني جاي لما لسكا حانتي هلا تعطنا يسدرخ عالي سكر تاكني دوم قرون انت اخذ بلي حجين داي قبل مسلكة اب عيو غزا نوها مش دوني اكني مشت كان حج سريحي كن زي حدرس نوبها ومالج سام نتمر تخوض خلاص سرحوا لي بايلو عيو غزا نوها المالج سرحوا لي بلو عمي تسألنا تحت بنا تمعني زي تبنا لك عشو عقن دايه كوات خونا في غزا مالج شو عدد تعالى عمق تقوبو سرحوا لامبر تعالى خلو زغال عزيا بتمر تأي أي سمع تزارو من يسمع تمر تخوهم دن جاي بقى مشان لو لحنت ترسي كيف يزوف ولا حنت بقى حس زي كده أتمر تلحن كان جنا نقتل ترسيك فلي لو قام ترسيك ترسيك فلي خمسة مشي مسحان لكم مالتي ده جنا ده قمة رواعي قمة قولنا لكم تم تم هارقة مستم مستوك زي عربني أستمر تم مالتي كلهم تم تم هارق كتقول إنه ما حد حجوا تقولوا تعني زجرمني كنت أقول لك كم حجي سسس مش نوقف نبل وتم سقف من بحال تسكن كان تصقع يبل نعم يعني خي كور مايت بتاع إن شاء الله نعرف تسمع تخاف وما يكور نيرو كلهم يسألوني تحري تعرفني تحري حرمني يبكي بس ما ما يسمع تبغى كور نيرو الشيء اللي مش سنت كان الشيء اللي مش سنت كان له شعور زخنة كان زنا ربعين من حمشي نخيش هتشاك وما ربعين ولا نجوم ولا نخيش أبي حجي جن مصور أكو جن أتوعي أنت خوين زحيلة بتعاون اثنين رمش لك مصور أكو جن كاون ده حتى خوين برد تعال لا بقى أيدني تعال تعال لا أكل جزء وتسو خويني زحيلة بقى خويني واو كه إذا لو مسي إذا نعيلة زور كاس مرفع مواجه مسيد بس كل واحد آخر أنا بيكل جالي ينزلني حجي تعال بقى زح كاون ده حتى خوين نزح خويني تمر تخوم نازح الخيلة سلاف توني راح كي جمع أني كاوت شن تقول نام جمع نام جمع تح نبيني بقى خويني نام جمع تح من هالك فأنا كي شو ماك في شو جنرال ترف مالتي جنرال ترف شو ماك في الخامل يسهر تعني جمع مالتي شو جنرال ترف يبقى خاق دفو كام زنا نبل هجي شو ماك في كوميلا بتعني شعو بقى كام زنا تاخوين شعو مازين نفس قد فتح بقى مازين تاكل من برا على كون اللي يجيك ان شاء الله مسا قدام انا كان هي الرداد اللي ما حسيت انا حد ما حزاني راتني مسا يعني مسا هاي خايد ما تسمع لي ما خايد ما نسيتي حنت ني راتني بقى مسكالت على الاي بنير كاوم كون جنقت الله ابغزا خومو ابغزا تحي خوف سبل دعم يا جن انا شو انت هوين نفس قط قط حزني حسن نسمع تاك نفسك كدي كوم انت حسن في قلب سك ما نسمع جنير مالجي كاوم كوميلي شامنا كيف المتشان قال عجزي يا بل إن المهارة ما يكي حلف أبتشعك في شعور نبلي ما تشعور نتي نايموت من فستغون شعور عوش تكون تعم زي بل عنا تعانا تسمي وصخة بك خمز نفس خط فترح زي ما تنزل تشعك في لي ما تسح مالتي تشعك في شعور بتعم زي تشأنق أني تشأنق أني شعور انت حاسي بك تيك بك أم قوم عين تحسف سلي بنارني كيني نبلي عخديمو إلا شعور انت هكبر حدا ما عالت مالتي نحاول دي من أصحابي على رؤوس نسخة تعني زحمي حكم من ناحية سكين ما قاله هو مسردو أجي هو مسردو تل عشوقات كتل عشوقات ما ليدي ثلاث عشوقات اللي هو مسردو في عندها قبل أتن كلتا أو تجيب بحر ما يتكلم جرب إلي حزية أبي دي جرب ما يتبع بحر ما تجيب تحن شعر أم يتع عندها قبل حسب هو تل عشوقات شرط ثلاث عشوق هو حجيتها قبل لا تنقل تنقل تعشوبات كلها تنكينا بب حد غير عبد ايدي قبل ما قلت كينا بالحموت سلام عليكم تفضل احسن تخطي زي بس بس هو عسى تخطى هو هوني بس لا انت زقاقي هو حجي كان غير عبد ايدي حزموني روح موتي اللي بقى حجك موتي بقى تاي قالت اصل الى ما نجي عبد ايدي زي انا قرام كنا بلا بلع ما تنكينا يبلعن حتى تنقل فايت انت تي هون جرز بلع زلم شو عم سنتو معناته الجرى يبلع ما يجي شعور اقل قبل نج اقوى راح من شو انت غير تمسك بتمس وات سمع كين تمس وات جن شو رسيت عن حي ما معناته بكين نوتي ولا حد بي تمس وات لي ولا حد خسر حق كين
شعو كينا تبركات تقزا كينا أخي بها وياني بلعي زلك شعو و كينا بتحني رخام دي سيسي سي انتيني رك تسيسي تزوز وخال أنا بيكين بعلو ما أقول هل وخيد كين قيتاتي بقزا خاني أنا شعو صح مني أتوقع مني كم زقينا بلي عن ترى ليه ومو زقينا ليه ما تسألني صح إلا مانيتي كاوت أن كينينا بخام دي شعو زخنا زانا كينا بخام دي أتحرف مايت بتا يا بتمنى صوت إلي وانا خنتي سرح اللي انت أقول رايت رحي مني وانا خنتي سرح اللي حريق شعو سلازي موت يتتقبن يرى خينا بالعسك موت يتتقبن يرى أي بللي وانا خنتي سرح اللي بقول انت كينا يبلا موت كاو بكا انكت رح زخون تايد يتشن عنا يندعي مش تايد رح يبكا تحد يتشن عنا ظل كاو انزلنا نبل مايتي تشعك فلي أسرائك فيلي قلنا نبها ناتج أما أقنا بالمايتي شعو أب كومو أب منغو تأذي أكون دي أسرائي دو قلق أني باركي ناسي تخون أب قزاق أني شعو سيستري زام عبا سيستري بدأ من أنفاتو قل فاتو نابل توبيا متيا مغوت نابل توبيا مسمتة تاني شعو تهبيني محاجتي كيبل مسابة يا رخبنن بزاق أني سيستر كيدا تهويني تعمتي يج أنا عمنا نصفت قزاق شعو نميني كدك سجبر مايتيو نمين كده كم جمر كشوع تاخون ملسيج أنا أنا بك جنك أتحي وش تيجي قبل لي كاو حدا مشت ما يدو جاز خلنا مش لك قصة له بركنا بركنا حدا سردي له بدي كم هو تفرح كله بدك أنت قبلني دفع أنها موت موت زبل اللي جرى أي مات أنها يج أنا أنها زين موت جيل إيش عز تبركنا أنت إيش جيرة أبو باك إيش كأني سسيتي كل هيك سسيتي أبو باك أني سمعتي لساتي بدي كم وقت لي فرح تنبركنا كل هيك وقت كأني سسيتي مالتي ولا حد خاها بلني كأنا فعنت أقول أتحي مني ولا حد قالني كأنا ما تدي بركنا هذا كان زنا أب أسرق لي كان زيبل أسرت حالي بتصح أسرت حالي تماهيرنا ودي مالتي شو سوى أيكم أكيد نيلي أبي سوى سوى أكيد نيلي أبي راح بزحيت سقط لي أبغز أخوف المات شو عمال إسكاز قدرة جنك أتكامل إسكامالج حانت إزنبارك محازاي كمان أتمرت النسان شو عنده هو هي إسكاز جنك حانت ناس شو واخيلة حانت محازاي نورت بزي سيستر ما نبير بسابة نبير مزيان بكا ولا حانت يتبل بقى شو عمال إسكاز تخويل جنك أتشو بكا عم جنك أتقور اللي مهيسو كان زنابو بخلو نابل بخلو شعو سراح كجو مريبلو مايت مسدرا أبغز أخوف مات عام تصلق سراح كجو مريبلو شعص أي تعاون جمر يبني دابتك الجمر ما يتسرح دابتك الجمر دابتك تعمل دخم على وعي نقو تاتو سعش المنطة مالتي عادم كأنه سعش وعات تاتو تاتو وات أتجاني شو المنطة سعش وعات تاتو فادوس مسحي لي واتس شعص عاد كل تخيم اللس لقم مالتي كاوها سعش وعات ناي مشات مالتي إيه سارح نيرة فهم نسرح بخلقه بتعامل دخان زلون دابتو هاو هم نسرح بخلقه ما يزيو شد شرح قلا مسكور كشعو دومو زي تقبيلة ما تمنوز بخلقه مشاك ما يزيو شو ما تمنوز بخلقه نحن وديو نوح زبا نوح وديو قوتو قلي الرعين وقول في إبيرو نولو تسألي متخورينو قوبي ساب قوتي الرعين ساب زعين تشفين قلا يخد تلامو دفعين عميت حجي مجموعة قلت ريس تدي حري مات حجي نورمال تقدس كله ندقنا هان إزوار تراقص تدي حري كتلامو مالك كسات مبرحتي نبلا يمات تطعو نابلا قلت مجم يخد تلامو لزوار دي حجي أنا أبتبر كله ما تهدا تدي حري لان الزوار دي يعني الحمد قلت قلت أخرى إيه قلت على تشفيني إذا لو قبيع نو عادي قبيع قير ما تزوار دي يسعب أن تدي حري أنا هان زوار دي حجي يري أموني يخدت لني حجي كان ذي آيات قدس كل المال ميجو مرتا ما يتو ده حرقن ترى أخلص تدح رأس تعطو تيلاق عني ميجي سوء تدعي لها نور محكم مسلوخة تطويب كون أنا كمتشم يبلين شعورنا مش تبتع من فرح ما نجو كون ملا اتي برهان ودي ناتصر محن قزاتنا مأتولي أنقول خبي كل لك شعور ميجو مرتا شعور كاعت خلقص كل حتاركس زواد زي اللي بخير نطي ناي قزاتنا أنقول خطوة خلق شعور نجينا نتسمت كأد خلص نفت بأفتبرهن كله وقلح كل شيء بالموني تزود زين لا ترى نقوله زلص زين شو نما توي لا قرب سبب مسبب كل شو زود مزي بزي أنا بس كم زجر بدي حتى ما تخم زجر حزني مالتي خد تيرو زجر حزني